الرحمن فاسأل به خبيرا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. قوت عشق سے قوت عشق سے ہر پست کو بالا کر دے، قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے، کی میرے آقا سے وفا، کی میرے آقا سے وفا، تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ اللہ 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 کرنے سے اللہ نہیں ملتا، اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ نگاہ مرشد میں، نگاہ مرشد میں یہ تاثیر دیکھی، نگاہ مرشد میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں لاکھوں کی تقدیر دیکھی۔ حسن مرشد جو، حسن مرشد جو پچائے سبحان سارو، پچائے مرشد جو پکو کر نظارو، ہن نظارے میں آہے بہاری ادا، ہن نظارے آہے دلڑی اجاری ادا۔ ہزاریں بیماریوں اندر میں ہویوں، ہزاریں بیماریوں اندر میں ہویوں، پر مرشد کامل اکمل جی نظر ساتھیوں، دور مرشد حسین جی۔ نظر سان ٿيون. معزز سامعين و حضرات، عاشقان مصطفيٰ، غلامان مصطفيٰ، مان اوهان جي سامهون تقرير ڪرڻ جي لاء ناهيان بيٺو، بس صرف ۽ صرف محمدي لسٽ سمجهو ٿا، حسيني لسٽ، ڇا عرض ڪيم محمدي لسٽ، حسيني لسٽ ۾ نالو لکرائيندم، نالو ڳڻائيندم. بس مان اهو ئي عرض رکندم اوهان اهل ذڪر وارن کي، اهل محبت وارن کي، سچي عقيدي وارن کي، ٻيو اهو به چوان حق وارن کي، بس مان اهو ئي عرض رکندم سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آهي. ٻيو اهو به عرض رکندم اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون. ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آهي، ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آهي جو هن دجالي دور ۾ اسان ۽ توهان جي دل تي آل رسول اولاد علي. ڇا عرض ڪيم؟ اسان ۽ توهان جي دل تي آل رسول اولاد علي الله جي ڪامل اڪمل ولي جي آڱر لڳل آ. جنهن آڱر رکي فرمايو آ، الله هو، الله هو، باآواز بلند. عشق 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 تڙپ پيدا ڪيو، الله هو، الله هو، الله هو. اهو به عرض رکندم سچي عقيدي سان سچي محبت سان خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي ان خالي جهولين کي ڀرڻ الله جي عطا سان الله جي عطا سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي هي اهو در آ. هي اهو در آ، توهان ته سڀ پنهنجا آهو، پر هتي پرايو به ايندو آ ته خدا جو قسم جهوليون ڀري پوء موٽندو آهي. هي سخيء جو در آ، هي سيد آل رسول اولاد علي جو در آهي. سيد معنيٰ سردار، سيد معنيٰ سخي، سيد معنيٰ پرائي کي پنهنجو ڪرڻ وارو، سيد معنيٰ. سخي، جڏهن سيد معنيٰ سخي، سردار، ته پوء خدا جو قسم آ سچي عقيدي سان، سچي محبت سان عقيدو سچو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان خالي جهولين کي ڀرڻ، جڏهن مرشد ڪريم ائين نگاهه نظرون جو ڦيرائيندا، خدا جو قسم آ اسان جهوليون ڀري پوء موٽنداسين. ته اسان حسينين کي آزمائڻ جي ڪا ضرورت ناهي. ڇا عرض ڪيم؟ ڳالهه هوندي آ عقيدي جي، محبت، عشق جي، جنهن ۾ عشق وڌيڪ هوندو آ، جنهن جو عقيدو ڪاٿي هوندو آ، هوندو آ، بازار ۾ هوندو آ، ان صوبي کان ٻئي صوبي ۾ هجي، ڪاٿي به هجي، ڪهڙي به ملڪ ۾ هجي، سڏڻ مريد جو ڪم هوندو آ، خدا جو قسم آ پهچڻ الله جي عطا سان مرشد ڪامل اڪمل جو ڪم هوندو آ. ڇا عرض ڪيم اسان کي آزمائڻ جي ضرورت ناهي. سرڪار جي فرمان تي اسان جو پورو پورو يقين آ، عقيدو مضبوط آ. سرڪار فرمائن ٿا اتقو فراست المومن. سرڪار فرمائن ٿا، اتقو فراست المومن فانه ينظر بنور الله سرڪار فرمائن ٿا، مومن جي فراست کان ڊڄو. مومن ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي. هي مومن جو شان آ پر مومنن جو سردار اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد جڏهن جاٿي چاهين الله جي عطا سان پنهنجي غلامن مريدن کي ڏسي سگهن ٿا. ڇا عرض ڪيم؟ هي مؤمن جو شان آ. جڏهن مؤمن جو ايترو شان آ، مؤمنن جي سردار جو ڇا شان هوندو؟ انڌو ته انڌو هوندو آ نه، انڌو ته انڌو هوندو آ نه، ٻوڙو ته ٻوڙو هوندو آ نه، گونگو ته گونگو هوندو آ. پر الحمدلله الله جي ڪامل اڪمل ولين، اولياء ڪاملين، صالحين، صادقين کي سڃاڻڻ جون اکيون ڏنيون آهن ته خدا جو قسم آ هن دور ۾ حسيني جماعت کي الله تبارڪ و تعالي ڏنيون آهن. هي اها واحد جماعت آهي. هي اها واحد جماعت آهي جو اسان جو پير ڪامل آ، پير سچو پير آ، ڪامل اڪمل مرشد آهي، جنهن اسان جي دل ۾ سيني ۾ پنهنجي نگاهه سان، پنهنجي نظرن سان اهو سرڪار عليه الصلوة والسلام جو عشق ڀري ڇڏيو آ. سرڪار جي اهل بيت جو عشق، الله جي سچي توحيد پنهنجي نگاهه سان، پنهنجي محنت سان پيدا ڪئي آهي ته خدا جو قسم آ حسيني غلام ڪڏهن ٻڏندو نه، لڏندو ضرور پر ڪامل مرشد آ، خدا جو قسم آ حسيني هر وقت هر ميدان ۾ ترندي ئي ترندو. حسيني تريل آهن، دنيا وارن کي ڇڏ، ڌوڙ پائن، انهن سان اسان جو ڪو واسطو ناهي، اسان جو واسطو آهي ته پنهنجي دلبر نبي سان واسطو آهي، اسان جو واسطو آهي ته دلبر نبي جي اهل بيتن سان واسطو آهي، اسان جو واسطو آهي ته دلبر نبي جي غلامن صحابه سان واسطو آهي، اسان جو واسطو آهي ته دلبر نبي جي امت جي صالحن ڪاملين صالحين صادقين الله جي ڪامل ولين سان واسطو آهي. اي حسيني غلام اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو مان چوندو آهيان اسان کي حسيني نسبت تي فخر آهي. اسان کي حسيني نسبت تي باواز بلند ڇو؟ اسان کي حسيني نسبت تي جو فخر آهي جو اڄ به حسيني آهيون. باواز بلند جو اڄ به حسيني آهيون، سڀاڻي به حسيني هونداسين، قبر ۾ به حسيني هونداسين، قبر کان نڪرنداسين پوء به حسيني هونداسين، محشر جي ميدان ۾ به حسيني، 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 حسيني. ٻه نسبتون آهن، ٻه نسبتون، هڪ نسبت آ ڪربلا واري حسين سان، ٻي نسبت آ مرشد حسين قمبر واري سان. هيڏو به حسين آ ته هيڏو به حسين آ، آهي نه؟ آهي نه؟ امام حسين ڪنهن جو؟ چئو اسان سنين جو. امام حسين ڪنهن جو؟ چئو اسان سنين جو. ڪربلا وارا ڪنهن جا؟ چئو اسان سنين جا. سرڪار جا اهل بيت ڪنهن جا؟ چئو اسان سنين جا. سرڪار جا صحابه ڪنهن جا؟ چئو اسان سنين جا. اولياء ڪاملين، صالحين، صادقين، الله جا ڪامل، اڪمل ولي ڪنهن جا؟ چئو اسان حسينين جا. آهي نه جي هي اهو ڪامل اڪمل مرشد آ توڙيندو ناهي هي جوڙيندو آهي هي ته پرائي کي دشمن کي به ڀاڪر پائيندو آ تون ڪهڙي ڪهڙين ڳالهين ۾ ڦاٿل آ ان ڳالهين کان ٻاهر نڪري ميدان ۾ اچ ته جمعي تي اچ درگاهه حسين آباد ۾ اچ هڪ دفعو ديدار ڪر ته خبر پوئي. خبر پوي هتي. چوڻ جي ضرورت ناهي هوندي، هتي چوڻ جي ضرورت ناهي هوندي، هتي دل ئي دل ۾ عرض ڪرڻ غلام جو ڪم هوندو آ، ان غلام جي ڪم کي ٺاهڻ الله جي عطا سان مرشد ڪامل اڪمل جو ڪم هوندو آ. ذڪر ڪري چئو الله عشق سان تڙپ پيدا ٿيو تڙپ پيدا الله هٿن کي لهرايو هٿن کي پرچم بڻايو مرشد ڪريم ڪهڙو سبق ڏنو آ پاڻ ڪريم فرمائيندا آهن اي منهنجا پيارا غلام ڪاٿي به هج گهر ۾ هج بازار ۾ هج شهر ۾ هج هلندي به ڪر. هلندي به ڪر مرشدن ڪريمن ڪهڙو سبق ڏنو آ هلندي به ڪر الله گهمندي به ڪر الله سمهندي به ڪر چئو الله اٿندي به ڪر الله مسجد ۾ به الله منبر تي به الله هر وقت الله الله ڪر ڪاٿي به هج اي منهنجا پيارا غلام ڪاٿي به هج هٿ هجي ڪار ۾ دل هجي پروردگار ۾ الله الله. الله گھڻا فارغ ويٺا ذڪر الله جي لاء مان انهن کي چوان ٿو ڪن الله الله ڪن ته ڪرم ٿئي الله کي ياد ڪيو پنهنجي رب کي ياد ڪيو الله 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 الله. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي، الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الصلوة الصلوة والسلام عليک يا رسول الله آواز بلند. الصلوة والسلام عليک يا حبيب الله. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي بي مثل الله تعالي پنهنجي حبيب کي بي مثل بي مثال بڻائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. ٻيو اهو به عرض ڪيان سرڪار ته بي مثل بي مثال آهي ڇو اسان جا نبي بآواز بلند چئو ڇو اسان جا نبي بي مثل بي مثال آهن اسان جا نبي بي مثل بآواز بلند ڇو اسان جا نبي بي مثل بي مثال آهن سرڪار ته بي مثل بي مثال آهن. پر الله تعالي پنهنجي حبيب کي شان به شان به بي مثل بي مثال عطا فرمايو آهي. جڏهن سرڪار بي مثل بي مثال آهن ته سرڪار کي جيڪو الله تعالي شان عطا فرمايو اهو به بي مثل بي مثال آهي. اهو به بي مثل آواز بلند چئو اهو به بي مثل بي مثال آهي. الله تعالي پنهنجي حبيب جي صدقي، سڀ سرڪار جو صدقو آهي، سڀ ڪرم سرڪار جي صدقي آهي، الله تعالي پنهنجي حبيب جي صدقي، پنهنجي حبيب جي امت جي ولين کي به وڏو شان عطا فرمايو. شان عطا فرمايو آهي نه؟ آهي نه؟ اگر اهو شان ڏسڻو اٿئي. ته قمبر دور نه ٿئي. اهو شان ڏسڻو اٿو ته مرشد حسين قمبر واري کي اچي ڏس. مثال اوهان جي سامهون آهي. ڇا عرض ڪيم الله تعاليٰ پنهنجي حبيب جي صدقي پنهنجي حبيب جي امت جي ولين کي وڏو شان عطا فرمايو آهي. الله جي ڪامل ولين کان الله جي ڪامل اڪمل ولين کان الله جو ڪرم قرب حاصل ٿيندو آهي. ڇا عرض ڪيم؟ الله جي ڪامل اڪمل ولين کان الله جو ڪرم، الله جو قرب حاصل ٿيندو آهي. الله وارن جي صحبت سان، الله وارن جي صحبت سان الله جي معرفت حاصل ٿيندي آهي. الله وارن جي صحبت سان جيئن اسان ۽ توهان ويٺا آهيون الله وارن جي صحبت ۾. پنهنجي ڪامل اڪمل مرشد جي صحبت ۾. ڇا عرض ڪيم؟ الله واري جي صحبت سان الله جي معرفت حاصل ٿيندي آهي. جيئن نظرون جو ڦيرائيندا آهن اها دل کلي ويندي آهي. ڇا عرض ڪيم؟ ته الله الله واري جي صحبت سان الله جو ڪرم الله جو قرب حاصل ٿيندو آهي. الله واري جي صحبت سان الله جي معرفت حاصل ٿيندي آهي. بغير الله وارن جي صحبت جي. ڇا عرض ڪيم بغير الله وارن جي صحبت جي ڪڏهن به الله جي معرفت حاصل نه ٿيندي. بغير الله واري جي صحبت جي ڪڏهن به الله جي معرفت ڪڏهن به حاصل نه ٿيندي. ڪيڏا به ٽپا ڏي ۽ ڪڏهن به الله جو قرب حاصل نه ٿيندو. ته جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، الرحمٰن الرحمٰن فاسأل به خبيرا الله تعالي فرمائي ٿو رحمان جي خبر رحمان جي خبر رحمان جي خبر ڪنهن باخبر کان پڇ. رحمان جي خبر ڪنهن باخبر کان پڇ، جيڪو رحمان جي معرفت يعني جيڪو، الله تعالي فرمايو رحمان جي خبر ڪنهن باخبر کان پڇ، جيڪو رحمان جي معرفت ڄاڻڻ وارو هجي. جيڪو رحمان جي خبر، جيڪو رحمان جي معرفت ڄاڻڻ وارو هجي. هن آيت ڪريمه ۾ الله تعالي پنهنجي قرب، پنهنجي معرفت حاصل ڪرڻ جي لاء الله وارن، الله وارن ڪامل ولين جو ڏس ڏئي رهيو آهي. الله تعالي فرمائي رهيو آهي، جيڪڏهن، الله تعالي فرمائي رهيو آهي، الرحمٰن فاسأل به خبيرا، جيڪڏهن، جيڪڏهن اوهان کي منهنجو قرب، اوهان کي منهنجو قرب، منهنجي معرفت حاصل ڪرڻي آهي ته ڪنهن الله واري ڪامل ولي جي صحبت اختيار ڪري ان با خبر الله واري کان پڇو، ان الله واري کان الله جي معرفت ملندي، الله جو قرب حاصل ٿيندو، الله واري الله جي ڪامل اڪمل ولي، الله واري الله جي ڪامل اڪمل ولي جي فيض سان الله جي ڪامل اڪمل ولي جي فيض سان الله جي توحيد، الله جي سچي معرفت ۽ سرڪار جو سچو عشق ملندو، سچو عشق ملندو، جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، فاسألوا، ذرا غور سان ٻڌجو، توجه، فاسألوا اهل الذڪر، فاسألوا، الله تعالي قرآن مجيد ۾ فرمائي ٿو، فاسألوا اهل الذڪر ان ڪنتم لا تعلمون، الله تعالي فرمائي ٿو اي انسانو، اي انسانو توهان جيڪڏهن نه ٿا ڄاڻو ته اهل ذڪر وارن الله وارن کان پڇو. ذرا غور ڪجو ته الله تعالي ڇا فرمايو، فاسألوا اهل الذڪر ان ڪنتم لا تعلمون ته اي انسانؤ، الله تعالي فرمائي ٿو اي انسانؤ جيڪڏهن، اي انسانؤ جيڪڏهن توهان نه ٿا ڄاڻو ته اهل ذڪر، اهل الذڪر ان. ڪنتم لا تعلمون، اهل ذڪر، الله وارن، کان پڇو، يعني جيڪڏهن توهان ڪنهن شيء جي باري ۾ علم نه ٿا رکو ته اهل ذڪر، اهل ذڪر، الله وارن جي بارگاهه ۾، الله وارن جي بارگاهه ۾ اچي پنهنجي دل الله وارن صالحين، ڪاملين، صادقين، الله وارن جي صحبت ۽ فيضان ۽ نظر سان ڀريو. صحبت، صحبت ۾ ويٺا هون سان ته فيضان جڏهن الله جي ڪامل اڪمل ولين جي صحبت ۾ ويهندؤ، جڏهن الله جو ڪامل اڪمل نگاهه نظرون جو ڦيرائيندؤ، ڦيرائيندي، ڦيرائيندي، ڦيرائيندئي ته تنهنجو ٻيڙو پار ٿي ويندو، تنهنجي دل جا جيڪي دروازا بند آهن، اهي الله جي ڪامل اڪمل وليء جي نظرن سان، نگاهن سان اهي کلي ويندا. هتي فاسالو اهل الذڪر اتي الله تعالي ائين نه فرمايو فاسالو اهل العلم ائين نه فرمايو الله تعالي ڇا فرمايو جيڪڏهن توهان کي پڇڻو آ سوال ڪرڻو آ ته اهل ذڪر وارن کان پڇو اهل ذڪر وارا ڪير آهن؟ اهي ڪير آهن؟ الله جا ڪامل اڪمل ولي پنهنجو ڪامل اڪمل مرشد آهي. جهڙي طرح ڪو عاشق ٿو فرمائي، جهڙي طرح ڪو عاشق ٿو فرمائي، نه ڪتابون سي، نه ڪتابون سي، نه وعظون ڪي اثر سي پيدا، نه ڪتابون سي، نه وعظون ڪي اثر سي پيدا، دين پيدا هوتا هي الله والون ڪي نظر سي پيدا. ائين آهي نه؟ ڪو ملو مولوي ٻيو نمبر ايندو هڻ هڻان ڪندو، ٻه گهنٽا ڳالهائيندو، ٽي گهنٽا ڳالهائيندو، پوء به دل تي حڪومت ناهي ڪري سگهندو. جڏهن الله جو ڪامل اڪمل ولي، جڏهن الله جو ڪامل اڪمل ولي تقرير ڪري يا نه ڪري، صرف ڪرسي مبارڪ تي جلوه افروز هجي. هينئن نظر جو هزارن تي ڦيرائيندو آ ته خدا جو قسم ان نظر ڦيرائڻ سان ان نظر ڦيرائڻ سان هزارن گنهگارن جي دلين کي خريد ڪندو آ. ڳالهه ڪندم سڌي، ڳالهه ڪندم سڌي، ڀلي ملن مولوين کي ڪاوڙ لڳي ته لڳي. فاسالو اهل الذڪر، فاسالو اهل الذڪر ان ڪنتم لا تعلمون. اي انسانؤ! الله تعاليٰ فرمائي ٿو، اي انسانؤ! توهان جيڪڏهن نه ٿا ڄاڻو ته اهل ذڪر وارن، الله وارن، کان پڇو. دين، جيڪو مان شعر پڙهيم، نه ڪتابون سي نه وعظون ڪي اثر سي پيدا، دين پيدا دين هوتا هي الله والون ڪي نظر سي پيدا. ائين آهي نه؟ دين نه ڪتابن سان نه تقريرن سان پيدا ٿيندو آ ملا هڻي هڻي باچائي خوشي آ نه ملي جا ته هن کي طاقت آ جو دين کي پيدا ڪري دين ته پيدا ٿيل آ پر دين کي خدا جو قسم آ جڏهن الله جي ڪامل اڪمل ولين جي اهي نگاهون نظرون جو ڦرنديون هن. ته ان نظر ڦرڻ سان الله جي ڪامل اڪمل ولين جي نظر ڦيرائڻ سان هي هزار گنهگار نيڪ ٿيندا آهن. ملا ته اتي ئي ٿڪي پيو آ. ملا ٿڪيل آ. ملا ٿڪيل آ. ملا ٻيو نمبر ڪتابن ۾ ڦاٿل آ. هن کي مرشد ڪامل مليو ئي ناهي. اگر مليو آ ته اهو مرشد ڪامل اڪمل وٽ صحيح صحيح طريقي سان پهتو ئي ناهي. سڌي ڳالهه ڪندم، ڊڄڻ واري ڳالهه آهي ئي نه. ڀلي هتي ملي ذهن جا به ويٺا هجن. دين پيدا ٿيندو آ ته الله جي ڪامل اڪمل وليء جي نظرن سان پيدا ٿيندو آ. دين پيدا ٿيندو آ ته. غوث اعظم پيران پير جي نگاهه نظرن سان پيدا ٿيندو آ. دين پيدا ٿيندو آ ته داتا لاهوري جي نظر سان پيدا ٿيندو آ. خدا جو قسم آ ته هتي دين هتي دين پيدا ٿيو آ ته هزارين گنهگار نيڪ ٿيا ته مرشد حسين قمبر واري جي نگاهه سان پيدا ٿيا. آهي نه ائين؟ توهان جو نيڪ ٿيا آهو ملن مولن جي ڪري ٿيا آهو نه توهان ٿيا آهو سهڻي مرشد جي سيرت کي ڏسي. سبحان الله جڏهن مرشدن ڪريمن جي چهري تي لباس تي نظر پئي ٿي الله الله ياد. آهي نه ائين؟ ملان پاڻ ڦاٿل آ. ملان کي اهو سمجهه ۾ اڃا ناهي آيو ته اهل بيت جو شان ڪيترو آ. ڪيترو کٽائيندين ملان سرڪار جي فرمان کي ڪيترو لڪائيندين. پر اڃا اسان زنده آهيون. متان سمجهين تنهنجي لاء هڪ ئي فقير ڪافي آ. حيدر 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 حيدر. تون نه تير هلاء نه تلوار هلاء نه ڪليشن هلاء نه گولي هلاء نه بم هلاء تون حيدر حيدر جي ورد کي جاري ڪر ملو سڙي ويندئي ٻيو نمبر ملو ختم ٿي ويندئي تون جڏهن ڪندين حيدر حيدر حيدر. واه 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 حسيني غلامو سبحان الله توهان کي اڄ مان سلام ٿو ڪيان توهان جي جذبي کي اهو ورد ئي ڪم ايندو ملا روڪ ملا روڪ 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 ڪاڏي وئين تون ڪڏهن به روڪي نٿو سگهين تنهنجي ابن ڏاڏن پڙ ڏاڏن ڪيتري ڪوشش ڪئي اهي نه روڪي سگهيا تون ڇا ٿو روڪي سگهين. اسان کي ذڪر حيدر کان بغير مزو ئي نٿو اچي. اسان جو مزاج ئي حيدري بڻجي ويو آ. اسان جو مزاج ئي حيدري بڻجي ويو آ. حيدري تڏهن بڻيو آ جڏهن صديقي سوچ هوندي آ ته مزاج حيدري بڻجندو آ. جڏهن فاروقي سوچ هوندي آ ته مزاج حيدري بڻجندو آ. جڏهن عثماني سوچ هوندي آ ته مزاج حيدري بڻجندو آ. ملا. هن سوچ ۾ اگر صديق جي صداقت نه هجي ها ته هتي حيدر حيدر به نه گونجي ها. هن سوچ ۾ عمر جي عدالت، عثمان جي سخاوت نه هجي ها ته هتي حيدري حيدري نه گونجي ها. هتي حيدري حيدري نه گونجي ها. بابا جاٿو حيدري حيدري گونجندو آ ته اتي صديق جي صداقت هوندي آ، اتي فاروق جي عدالت هوندي آ، اتي عثمان جي سخاوت هوندي آ، اتي سهڻي نبيء جي نظر نگاهه هوندي آ. ذڪر علي ذڪر علي عبادت ذڪر علي سرڪار فرمائن ٿا علي جو ذڪر ڪرڻ به عبادت اهو انهن جي لاء فرمان آ جنهن ۾ مولا علي جي سيرت آ نماز روزو حج زڪوات هر نيڪي تي عمل ڪرڻ. تنهنجي ٻيو نمبر ملا تنهنجي سمجهائڻ جي ڪا ضرورت ئي نه آهي تون پهريون پنهنجي عقيدي کي درست ڪر پوء تون اسان تي اٽيڪ ڪر پنهنجا پرڪار پنهنجا ڪردار سڌا ڪر. اسان کي سمجهائڻ جي لاء پنهنجو مرشد ڪامل اڪمل ئي ڪافي آهي. آهي نه؟ آهي نه؟ آهي؟ اهڙو مرشد مليو آ. جڏهن مرشدن ڪريمن جي سيرت سيرت اي ملا او جاهل فيس بڪ فيس بڪ تي بڪواس ڪرڻ وارا ذرا ڪن کولي ٻڌ. جڏهن مرشدن ڪريمن جي سيرت تي نظر پوندي آ، صديق جي صداقت نظر ايندي آ، فاروق جي عدالت نظر ايندي آ، عثمان جي سخاوت نظر ايندي آ، مولا علي جي شجاعت نظر ايندي آ. الله جي ڪامل اڪمل ولين مان سهڻي دلبر نبيء جي سيرت وارو رنگ نظر نه ايندو ته ڪهڙو نظر ايندو؟ هر ڪو چاهيندو آ پنهنجي اڳواڻ، پنهنجي ليڊر، پنهنجي رهنما، پنهنجي قائد امام جي سيرت واري جهلڪ رنگ مون مان نظر اچي. هي ته روحاني مرشد آ. محمد عربي جي نظر جو نوازيل ليڊر آ، اڳواڻ آ، هن مان محمدي سيرت وارو رنگ، صديقي سيرت وارو رنگ، فاروقي، عثماني، حيدري، حسني، حسيني سيرت وارو رنگ نظر نه ايندو ته ڪهڙو رنگ نظر ايندو؟ ٻڌاء! ڇتا ٿيا آهو. ڏينهون ڏينهن الله تعالي اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد کي جي شان کي بالا بلند بلند ڪري ٿو. وري اوترا گستاخ، ٻلا، خنزير جيڪي بڪواس ٿا ڪن، ڇڏي ڏيو انهن کي، انهن کي ڇڏي ڏيو، ڀونڪڻ وارا آهن، ڀونڪي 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 ٿڪي پوندا، مري ويندا، ڳري ويندا. اهي هر دور ۾ مسئلا مسائل ٿيندا آهن. هاڻي ته فيس بڪ جو دور آهي، سوشل ميڊيا جو دور آهي ته ڳالهيون ظاهر ٿيون ٿي پون. اهڙا گستاخ ته ان ٽيم ۾ به هئا، جڏهن مرشد ڪريم. پيادل تبليغ فرمائيندا هئا. ان ٽيم به اهڙا گستاخ هئا. هاڻي ته ظاهر ٿين ٿا. ان وقت سوشل ميڊيا جو دور نه هيو. انهن کي ڇڏي ڏيو پنهنجي حال تي. ڇڏي ڏيو ڇڏي ڏيو. پر جيڪو ظاهر ٿئي ان جو خير ناهي. اهو به چوندم حسين ۾ صبر به آهي ته بهادري به آهي. ته هروڀرو به اسان جي صبر مان غلط فائدو نه وٺو. تون ڇا ٿو سمجهين مرشدن ڪريمن جي لاء بڪواس ڪندين توکي ڇڏينداسين نه. چئو نه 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 چئو نه ڇڏينداسين. جيڪو دلبر نبي جي لاء بڪواس ڪندو ان کي ڇڏينداسين چئو نه. جيڪو اهل بيت جي لاء بڪواس ڪندو ان جو خير ناهي. جيڪو صحابه ڪرام جي لاء بڪواس ڪندو ان جي لاء خير ناهي. جيڪو اما عائشه صديقه جي لاء بڪواس ڪندو خدا جو قسم ان جي زبان کي پٽي ڪري ڪتن کي ڏينداسين. اما عائشه اسان مؤمنن جي اما، اسان مؤمن ام المؤمنين اما عائشه صديقه اسان مؤمنن جي اما، پياري اما. ته ان جي شان ۾ ڪوئي گستاخي ڪري ته خاموش نه ويهي. سرڪار جي شان ۾ ڪوئي گستاخي ڪري ته خاموش نه ويهي. اهل بيت اطهار، مولا علي، اما سيده طيبه طاهره، اما خاتون جنت، امام حسن سائين، امام حسين سائين جي شان ۾ ڪوئي بڪواس ڪري ته خاموش نه ويهي. ميدان ۾ اٿ. پهريون ته قانوني ڪارروائي ڪر. پهريون قانوني ڪارروائي ڪر انشاء الله مسئلو حل ٿي ويندو. ذڪر ڪري چئو الله باواز بلند. نه ڪتابون سي نه وعظون ڪي اثر سي پيدا دين هوتا هي الله والون ڪي نظر سي پيدا دين ڪتابن جي ورقن کي ڦيرائڻ سان ناهي ملندو پر دين جي اصل روح. دين جي اصل روح ۽ حقيقت ڪتابن مان نه بلڪه الله جي مقبول ٻانهن، الله وارن جي صحبت نظر سان نصيب ٿيندي آهي. الله تعالي فرمايو، فاسالوا اهل الذڪر، فاسالوا اهل العلم نه فرمايو ته علم وارن کان پڇو، ته علم وارا ته علم وارا ته پاڻ به ٺوڪرائي ٺوڪر کائي سگهن ٿا، علم وارا ته پاڻ به ٺوڪر کائي سگهن ٿا، پر الله وارا الله جو قرب، الله جي معرفت سيکارين ٿا. علم، علم، علم اها شيء آهي جنهن جي جڳهه دماغ آهي. علم جي جڳهه دماغ هوندو آهي. علم جي جڳهه دماغ هوندو آهي نه. سڀ لکيل پڙهيل آهيو. علم جي جڳهه دماغ هوندو آهي. علم اها شيء آهي جنهن جي جڳهه دماغ آهي ۽ ذڪر، ۽ ذڪر اها شيء آهي جنهن جي جڳهه دل آهي. جنهن جي جڳهه دل آهي. علم، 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 دماغ جي، علم دماغ جي تختي تي لکيو ويندو آهي. علم دماغ جي تختي تي لکيو ويندو آهي ۽ ذڪر دل جي تختي تي. الله وارا، الله وارا پنهنجي نگاهه سان پيوست ڪري ڇڏيندا آهن. الرحمان فاسال به خبيرا الله جي معرفت جي خبر الله وارن با خبر ڪنهن ڪامل اڪمل کان پڇو. الله جي معرفت جي خبر ڪنهن الله واري الله جي ڪامل اڪمل ولي ڪنهن با خبر کان پڇو. جهڙي طرح سرڪار فرمائن ٿا. ان الفراسي قال لرسول الله صلي الله عليه وسلم اسال يا رسول الله قال لا وان كنت سائلا لا بد لا بد فاسال الصالحين. ذرا غور ڪجو روايت آهي حضرت فراسي کان. بيان ڪري ٿو، رسول الله صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ عرض ڪيو ويو، يا رسول الله صلي الله عليه وسلم ڇا مان ڇا مان ماڻهن کان سوال ڪري سگهان ٿو؟ سرڪار فرمايو، لا. سرڪار فرمايو، نه. جيڪڏهن، سرڪار فرمائن ٿا، جيڪڏهن توکي سوال ڪرڻ انتهائي ضروري هجي ته صرف الله جي ڪامل ولين، صالح ٻانهن، الله جي مقبول ٻانهن، الله وارن کان سوال ڪر. سرڪار شاهه فرمايو، جيڪڏهن توکي سوال ڪرڻ ضروري هجي ته الله وارن، الله جي ڪامل اڪمل وليء کان سوال ڪر. اڳتي سرڪار فرمائن ٿا، صرف، صرف اهي ئي تنهنجي مدد ڪري سگهن ٿا، اهي تنهنجي رهنمائي ڪري سگهن ٿا. الرحمان فاسأل به خبيرا. رحمان جي خبر ڪنهن باخبر کان پڇ. قمبر دور نه ٿئي، رحمان جي خبر پڇڻي ٿئي ته مرشد حسين قمبر واري کان پڇ. مرشد حسين آواز بلند چئو، اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد کان پڇو. يعني الله جي معرفت جي خبر الله وارن کان پڇي، الله جي معرفت، الله جو قرب حاصل ڪر، الله وارن جي فيض سان توکي الله جي معرفت ملندي. الله وارا ئي الله تائين پهچائيندا آهن. الله الله ڪرني سي الله نهين ملتا الله والي هي جو الله سي ملا ديتي هين. الله والي هي جو الله سي ملا ديتي هين. سرڪار جي ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا، عن ابي سلمة ان النبي صلي الله عليه وسلم سئل عن الامر يحدث ليس في ڪتاب ولا سنة فقال ينظر فقال ينظر فيه العابدون من المؤمنين روايت آهي ابو سلمة کان رسول الله صلي الله عليه وسلم جن کان پڇيو ويو. سرڪار جي خدمت ۾ سوال ڪيو ويو، عرض ڪيو ويو، يا رسول الله صلي الله عليه وسلم جيڪو معاملو ڪتاب الله يعني قرآن مجيد يعني قرآن مجيد. ۽ سنت رسول يعني احاديث ۾ نه هجي ته ان جي باري ۾ فرمايو. سرڪار فرمايو، ان معاملي ۾ عبادت گذار مؤمن يعني اولياء ڪاملين صالحين صادقين الله وارا غور فڪر ڪري ان معاملي کي حل فرمائن. الرحمان فاسأل به خبيرا سرڪار ڇا فرمايو؟ ان معاملي کي الله وارا حل فرمائن. يعني الله جي ڪامل اڪمل ولين جي صحبت سان يعني الله جي ڪامل اڪمل ولين جي صحبت سان الله جي معرفت نصيب ٿيندي آهي ۽ الله جا ڪامل ولي هر معاملي کي حل فرمائيندا آهن. الله جا مقبول ٻانها، الله وارا، الله جي سچي وحدانيت سيکاريندا آهن، الله جا ڪامل اڪمل ولي سرڪار جي سچي محبت سيکاريندا آهن. يعني الله وارا الله جي سچي توحيد ۽ سرڪار جو عشق سيکاريندا آهن. ذڪر ڪري چئو الله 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 هٿن کي لهرايو هٿن کي لهرايو پرچم بڻايو الله الله. الله. الله الله. دوستو ويهي رهو جلدي جلدي ويهي رهو حضرت سيد صاحبزادن جو بيان جاري آهي توهان سڀ ويهي رهو ويهي رهو جلدي جلدي ويهي رهو. جلدي جلدي ويهي رهو ادا جلدي جلدي ويهي رهو سڀن لاء حڪم آ سڀ ويهي رهو جلدي جلدي. الرحمان فاسال به خبيرا سرڪار فرمائن، سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ويو، يا رسول الله صلي الله عليه وسلم! سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ويو، يا رسول الله صلي الله عليه وسلم جيڪو معاملو ڪتاب الله يعني قرآن مجيد ۽ سنت رسول يعني احاديث ۾ نه هجي نه ان جي باري ۾ يا رسول الله اوهان ڇا ٿا فرمايو؟ سرڪار فرمايو، سرڪار فرمايو، ان معاملي ۾، سرڪار فرمايو، ان معاملي ۾ عبادت گذار مؤمن فقال ينظر فيه العابدون من المؤمنين يعني سرڪار فرمايو، ان معاملي ۾ عبادت گذار مؤمن يعني اولياء ڪاملين، صالحين، الله جا ڪامل، اڪمل ولي، غور فڪر ڪري ان معاملي کي حل فرمائي. يعني الله جي ڪامل ولين جي صحبت سان الله جي معرفت نصيب ٿيندي آهي ۽ الله جا ڪامل ولي هر معاملي کي حل فرمائيندا آهن. الله جا مقبول ٻانها، الله وارا، الله جي سچي توحيد، الله جي سچي توحيد جيڪي الحمدلله اسان جي توهان مان نظر اچي رهي آهي. الله جي سچي توحيد ۽ سرڪار جو سچو عشق سيکاريندا آهن، سچي عشق واري تڙپ پيدا ڪندا آهن، جيڪا اها سچي عشق واري تڙپ به هن وقت توهان مان نظر اچي رهي آهي. اها آهي الله جي ڪامل اڪمل ولي جي نظر، نظر جو ڪمال، اهو الله جي ڪامل اڪمل ولي جي صحبت جو ڪمال، جو الله جو ڪامل اڪمل ولي هيئن جو نظرون ڦيرائيندو آ، هتي ته سڀ ظاهر آ پنهنجا نه هوندا، هتي ٻيا به آيا هوندا، پر الحمدلله جنهن محفل ۾ الله جو ڪامل اڪمل ولي جلوه افروز هوندو آ ته هيئن نگاهون جو ڦيرائيندو آ، گنهگارن کي پنهنجي نگاهن سان گنهگارن جون دلين کي خريد ڪندو. خريد ڪندو آ. الحمدلله هن دور ۾ هن دجالي دور ۾ پرفتن دور ۾ الله تعالي اهو ڪمال رکيو آهي ته اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري ۾ رکيو آهي. آهي نه ائين؟ ائين آهي نه؟ ته توهان ته سڀ پنهنجا آهو، پر پرايا جيڪي هوندا آهن، جاتي مرشدن ڪريمن جو جنهن روڊ سان، گليء سان، سفر گذر ٿيندو آ، گذر سفر ٿيندو آ، توهان ته پنهنجا آهو، توهان کي ته شان جي خبر آ، توهان کي تعارف جي ضرورت ئي ناهي. ته پر سرڪار فرمائن ٿا، الله جو ڪامل اڪمل ولي اهو آهي، جڏهن هيئن جو گذر فرمائي ته جڏهن هن گنهگارن جي نظر ان الله جي ڪامل اڪمل ولي جي چهري تي پئي ته از خود دل مان هي آواز جاري ٿئي الله الله اهو الله جو ڪامل اڪمل ولي آهي. الله تعالي اها نشاني به رکي آهي ته اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. سبحان الله. آهي نه ائين؟ ڇا عرض ڪيم جڏهن مرشدن ڪريمن جو گذر ٿيندو آ ته وڏا ته وڏا آهن ته انهن کي خبر ئي ناهي هوندي ته ڪهڙي شخصيت آ، ڪهڙي شخصيت وڃي ٿي، ڪهڙي شخصيت جو گذر ٿي رهيو آهي. پر چهري تي الله جو ولين جا چهرا آهن نه اهي دلين کي ڇڪيندا آهن. ڇا عرض ڪيم الله جي ڪامل اڪمل ولي جهڙي طرح ڪوئي عاشق ٿو فرمائي نه ڪيئن دلين کي نه ڇڪين جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ ايسي پير طريقت پي لاکون سلام. جنهن جي هر ادا سنت مصطفيٰ سان ڀريل هجي، جنهن جو اٿڻ، ويهڻ، گهمڻ، ڦرڻ، ڏسڻ، سبحان الله، گفتار، رفتار سنت مصطفيٰ هجي، ان جي چهري تي نظر پوڻ سان نڪرندو ته دل مان صرف هي آواز نڪرندو، الله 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 الله. عشق سان عشق سان تڙپ پيدا ڪيو نه. مرشدن ڪريمن جو به سبق اهو اٿو. اي منهنجا پيارا مريد ڪاٿي به هج، گهر ۾ هج، مان چوان نه گهر ۾ هج توهان چئو الله، گهر ۾ هج، مرشد ڪريم شاهه فرمائيندا آهن گهر ۾ هج چئو الله هو، بازار ۾ هج چئو الله هو، اٿندي به ڪر الله هو، سمهندي به ڪر الله هو، مسجد ۾ به الله هو، منبر تي به الله هو، ڪاٿي به هج الله هو، الله هو، الله هو، الله هو. هي الله جي ڪامل اڪمل ولي جي نشاني. دنيا چوندي آ پنهنجي مرشد جي ڪرامت ٻڌايو. مان چوندو آهيان ته دنيا وارؤ توهان انڌا آهو. دنيا وارا توهان انڌا منڊا ٽنڊا ٿي ويا آهو. ڪرامت ڏسڻي اٿو. ڪرامت سرڪار جو فرمان اها ڪرامت آهي نه الله جي ولين جي. سرڪار جو هر فرمان سچو. جنهن ۾ سنت جيڪو الله جو ڪامل مقبول ٻانهو سنت مصطفيٰ سان ڀريل جن جي هر هر ادا سنت مصطفيٰ هجي اها ئي ڪرامت آ نه اها ئي ڪرامت آ نه استقامت اها ئي ڪرامت آ نه بردباري صبر بهادري اها ئي ڪرامت آ. هزارن گنهگارن کي نيڪ ڪرڻ اها ئي الله جي ولي جي ڪرامت آ. هزارن کي نيڪ ڪري ڏيکار. هو ماڻهن کي پئسن سان خريد ڪندا، ريال سان، ڊالر سان، پئسن سان ماڻهن کي خريد ڪندا، پر جاتي الله جي ڪامل اڪمل ولي جي نظر پهچندي آ. روحاني نظر، روحاني نظر، ايماني نظر، جڏهن الله جي ڪامل اڪمل ولي جي نظر پهچندي آ، ان نظر پهچڻ سان جاتي الله جي نظر پهچي، الله جي ڪامل اڪمل ولي جي نظر پهچي، اها الله جي رضا هوندي آ، جڏهن الله جي رضا هوندي آ ته اتي الله جي عطا به هوندي آ، جڏهن الله جي عطا به هوندي آ ته مرشد ڪريم جڏهن نگاهون ڦيرائيندا آهن ته هزارن کي نيڪ ڪري ڇڏيندا آهن. اها آهي الله جي ولي جي ڪرامت. اڃا ڪهڙي ڪرامت ٻڌايان؟ ڪهڙي ڪرامت ٿو پڇين؟ ڇتو ٿيو آهين ڇا؟ هيڏي گرمي ۾ ويهڻ، هر شهر ۾ جمعو ٿيندو، هيترن هيترن کي ويهارڻ، ايترن کي ويهارڻ، ايڏي گرمي ۾ اها ئي ته ڪرامت ٿي ڏس اچ. ۽ ضمير سان ڄمي ويهڻ توهان جي اها آهي مرشدن ڪريم جي ڪرامت آ نگاهه نظر مرشدن جي توهان کي هتي ويهاريو آ اها آهي مرشدن ڪريم جي ڪرامت ٿي ڏس. سبحان الله سبحان الله بيشڪ. تون ائين ويهاري ڏيکار تو ۾ طاقت ئي ناهي تو ۾ روحانيت ئي ناهي تو ۾ ڪامل اڪمل مرشد ئي ناهي جو توکي گرمي ۾ منجهند جو هڪ پنڊال ۾ ويهاري سگهي. اگر ڏينهن جو ويهاري جلسن کي ڪامياب ڪندو آهي. ڪير ڪير چيو اسان ۽ توهان جو ڪامل اڪمل مرشد ڪندو آهي. ڪير ڪندو آهي؟ اسان ۽ توهان جو ڪامل اڪمل مرشد ڪندو آهي. الرحمان فاسأل به خبيرا رحمان جي خبر پڇڻي اٿو. ڪنهن با خبر، ڪنهن با خبر يعني الله جي ڪامل اڪمل ولي کان پڇ. فاسألوا من اهل الذڪر، فاسألوا من اهل الذڪر ان ڪنتم لا تعلمون ته الله تعالي فرمائي ٿو ته اي انسانؤ! اي انسانؤ! توهان جيڪڏهن نه ٿا ڄاڻو ته اهل ذڪر وارن، الله وارن، کان پڇو. هتي الله تعاليٰ فاسألوا اهل العلم نه فرمايو، هتي الله تعاليٰ فاسألوا اهل الذڪر ان ڪنتم لا تعلمون الله تعاليٰ فرمايو جيڪڏهن توهان جيڪڏهن توهان نه ٿا ڄاڻو ته اهل ذڪر وارن کان پڇو، اهل ذڪر وارا ڪير آهن؟ اهل ذڪر وارا الله جا مقبول ٻانها، الله جا ڪامل اڪمل ولي آهن. اهل ذڪر وارو ڪير آهي؟ پنهنجو ڪامل اڪمل مرشد آهي. سبحان الله. ته اهل ذڪر آ. جڏهن ڪنهن مصيبت ۾ هجون ته ڇا ڪيون؟ ته آخري حديث بيان ڪندم. آخري حديث بيان ڪندم ته سرڪار فرمائن ٿا، اها حديث مان بيان ڪئي آ ليڪن اهو سند اٿو، سرڪار جو هر فرمان سچو، جڏهن سرڪار جو فرمان سمجهي ان تي عمل ڪندؤ ته الله جو ڪرم به ٿيندو. بابا اسان الله جي ڪامل اڪمل ولين کي مشڪل ۾ پڪاريندا آهيون اهو شرڪ ناهي بدعت ناهي اهو سرڪار جي فرمان کان ثابت آهي اهي صحابه ڪرام جي عمل کان ثابت آهي حديث پڙهان سرڪار فرمائن ٿا ان عتبة بن غزوان عن النبي صلي الله عليه وسلم قال اذا اضل احدكم شيئا او اراد احدكم عونا وهو بارض ليس بها انيس فليقل يا عباد الله اغيثوني يا عباد الله اغيثوني فان لله عبادا لا نراهم وقد جرب ذلک. سبحان الله. مان ڇا عرض ڪيم ته اسان الله جي ڪامل اڪمل ولين کي پڪاريندا آهيون المدد يا غوث اعظم المدد يا مرشد حسين پڪاريندا آهيون اهو شرڪ بدعت ناهي الله ئي معبود آهي هي ته مرشدن ڪريمن سيکاريو آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي، الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي، سڀ الله جي عطا آهي، سڀ سرڪار کي به الله جي عطا آهي ته الله جي ڪامل اڪمل ولين کي جيڪو الله تعالي پنهنجي حبيب جي صدقي شان عطا فرمايو اها به سڀ الله جي عطا ئي عطا آهي. سڀ الله جي عطا ئي عطا آهي. ڇا عرض ڪيم ته اسان المدد يا غوث اعظم يا المدد يا غوث يا المدد يا مرشد حسين يا المدد يا داتا يا المدد يا عبدالله شاهه غازي اهو پڪاريندا اهو شرڪ بدعت ناهي اهو سرڪار جي فرمان کان ثابت آهي اهو سرڪار جي فرمان کان ثابت آهي روايت آهي. عتبه بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو جڏهن توهان سرڪار فرمائن ٿا ذرا غور ڪجو سرڪار فرمائن ٿا جڏهن توهان مان ڪنهن جي ڪا شيء گم ٿي وڃي يا توهان مان ڪوئي مدد چاهي مصيبت ۾ هجي ته مدد چاهي ته اهو هيئن پڪاري اهو هيئن پڪاري يا رسول الله ڪيئن پڪاريون؟ سرڪار سيکاري رهيا آهن، سرڪار فرمائي رهيا آهن، جڏهن توهان جي ڪا شيء گم ٿي وڃي، جڏهن توهان ڪنهن مصيبت ۾ هجو ته توهان هيئن پڪاريو، يا عباد الله اغيثوني، بآواز بلند چئو، بآواز بلند چئو، هٿن کي لهرائي چئو، سرڪار فرمائن ٿا، جڏهن توهان ڪنهن مصيبت ۾ هجو، ڪنهن مشڪل ۾ هجو ته پوء الله جي مقبول ٻانهن، الله جي پيارن ٻانهن کي هيئن پڪاريو، يا عباد الله اغيثوني، يا عباد الله اغيثوني، سرڪار فرمائن ٿا، پوء توهان هيئن الله جي پيارن کي پڪاريو، اي الله جا ٻانهو منهنجي مدد ڪيو، اي الله جا ٻانهو منهنجي مدد ڪيو، يقيناً الله تعاليٰ جا، سرڪار فرمائن ٿا، يقيناً الله تعاليٰ جا اهڙا ٻئي ٻانها آهن، جنهن کي توهان نه ٿا ڏسي سگهو، پر اهي توهان جي مدد ڪن ٿا. روحاني مدد، روحاني مدد ڪن ٿا، يعني الله جا مقبول ٻانها، الله وارا، الله جي عطا سان مدد فرمائيندا آهن، الله جي عطا سان مدد فرمائيندا آهن، الله وارا، الله جي معرفت سيکاري، الله جي سچي توحيد جي رنگ ۾ رڱي ڇڏيندا آهن، الله وارا، سرڪار جي سچي محبت دل ۾ پيدا ڪري سرڪار جي شريعت سنت تي صحيح صحيح عمل ڪرائيندا آهن. سبحان الله سبحان الله. ته آخري ڳالهه اها جڏهن سرڪار فرمايو ڪنهن مشڪل ۾ هجو توهان ڪيئن پڪاريو ته اغي يا عباد الله اغيثوني يا عباد الله اغيثوني جڏهن مشڪل ۾ هجو مشڪل وقت توهان تي اچي ته پوء توهان هيئن پڪاريو الله جا ٻانهو منهنجي مدد ڪيو پوء توهان ڪيئن پڪاريو اغثني اغثني يا رسول الله اغثني يا حبيب الله پوء هيئن پڪاريو اغثني يا مرشد حسين. سبحان الله. يعني اغثني يا رسول الله چوڻ جائز آهي جائز آهي. جائز ته آهي پر خدا جو قسم آ باعث رحمت پر باعث رحمت آهي اغثني يا علي چوڻ به جائز آ اغثني يا علي چوڻ به جائز آ اغثني يا حسن يا حسين چوڻ به جائز آ اغثني يا غوث اعظم چوڻ به جائز آ اغثني يا داتا اغثني يا عبدالله شاھ غازي چوڻ به جائز آ ٻانهو يعني بندو ڪهڙي به يعني رضا خاطر دوستي رکندو آ الله جي رضا خاطر دشمني رکندو آ. مرشد ڪريم ڪنهن سان دشمني ناهن رکندا. توهان ڏٺو هوندو ته هي ته اهي ڪامل اڪبر مرشد آهن ته دشمن کي به ڀاڪر ۾ ڪندا آهن. دشمن کي به ڀاڪر ۾ ڪندا آهن. دشمن کي به معاف ڪرڻ وارا آهن. مان ڇا عرض ڪيم هر نماز کان بعد اها ئي دعا ڪندا ڪيو ته يا الله اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد. خضر حياتي عطا فرما. چؤ آمين. ڪامل شفا عطا فرما. چؤ آمين. مرشد ڪريم خوش ته اسان به خوش. اسان جا ٻچا به خوش. اسان جا گهر. لڳي ته ان نعري لڳڻ سان جنهن جي شڪل ڦري وڃي سمجهجانء ته اهو منافق ٿئي. جنهن جو چهرو کلي کلي. جنهن جو چهرو مهڪي ته سمجهجانء اهو مؤمن ٿئي. حيدر حيدر. حيدر حيدر ڏسون ته. حيدر حيدر. عشق سان محبت سان نعرو هڻو. ولين جي سردار شهنشاهه ولي هر ولي کان هر ولي کي مولا علي جي دروازي کان فيض ملندو آ. غوث اعظم داتا لاهوري جيڪي به الله جا ڪامل اڪمل ولي آهن. انهن کي فيض مليو آهي ته مولا علي جي دروازي کان مليو آهي. ڪنهن کان مليو آهي؟ چئو علي. حيدر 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 حيدر. مان تڏهن ته چوندو آهيان ته دنيا وارن کي ۽ ٻيو نمبر ملا مفتي پريشان ٿيندا آهن ته حيدر حيدر ٿو ڪرائي. مان انهن کي جواب ڏيندو آهيان ته مولا علي مشڪل ڪشا به اسان جا ته ابوبڪر صديق به اسان جا ته فاروق اعظم به اسان جا عثمان غني به اسان جا سرڪار جا تمام صحابه به اسان جا اسان ذڪر حيدر ان ڪري ڪرائيندا آهيون ته دنيا وارن کي پيغام ڏيندا آهيون ته پريشان نه ٿيو، هو سچا حيدري نه ٿو، سچا حيدري آهيو ته اسان سني حسيني آهيون، مولا علي جي سيرت آهي ته اسان حسينين يا رسول الله چوڻ وارن ۾ آهي. حيدر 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 حيدر. من ڪنت مولا علي مولا للڪار سان چئو للڪار سان چئو من ڪنت مولا من ڪنت مولا غدير خم تي سرڪار فرمايو مان تمام مولا علي جو هٿ پڪڙي غدير خم. سرڪار فرمايو، مان تمام ايمان وارن جو مولا آهيان. صحابه ڪرام چيو، ڀلا يا رسول الله توهان آهيو؟ وري سرڪار فرمايو، من ڪنت مولاه فعلي مولاه. سرڪار مولا علي مشڪل ڪشا جو هٿ پڪڙي فرمايو، جنهن جو ائين هٿ. ائين هٿ پڪڙي فرمايو، جنهن جو اي صحابؤ! جنهن جو مان مولا آهيان، من ڪنت مولاه فعلي مولاه، جنهن جو مان مولا آهيان، علي به ان جو مولا آهي. جڏهن سرڪار صحابه جا مولا مولا آهن، سرڪار صحابه ڪرام جا مولا آهن ته مولا علي به صحابه ڪرام جو مولا آهي. سرڪار صديق اڪبر جا مولا آهن. اگر ابوبڪر کي صديق لقب مليو آ ته سرڪار جي در کان مليو مليو آ نه. اگر فاروق عمر کي فاروق جو لقب مليو آ، فاروق اعظم جو لقب مليو آ، عثمان کي ذي النورين يا غني جو لقب مليو آ ته سرڪار جي دروازي کان مليو آ، مولا علي کي حيدر ڪرار مولا جو لقب مليو آ ته سرڪار جي در کان مليو آ. مليو آ نه. مليو آ نه ته سرڪار ات غدير خم تي ڇا فرمايو جنهن جو مان مولا آهيان ان جو علي به مولا آهي صديق جا سرڪار مولا آهن ته مولا علي به ابوبڪر صديق جو مولا جڏهن فاروق حضرت عثمان غني جا سرڪار مولا آهن ته علي سائين به عثمان غني جا مولا آهن جڏهن سرڪار تمام صحابه ڪرام جا مولا آهن ته مولا علي به تمام صحابه جو مولا آهي جڏهن سرڪار تمام ايمان وارن جا مولا آهن ته مولا علي به تمام ايمان وارن جو مولا آهي جنهن کي سرڪار فرمايو جنهن جو مان مولا آهيان علي به ان جو مولا آهي جيڪو صرف سرڪار کي مولا سمجهندو علي کي مولا نه سمجهندو اهو ان رستي کان ئي ڪٽجي ويو. جنهن مولا عليء کي مولا سمجهي سرڪار تائين پهچندو ته اهو ڀرجي پوء موٽندو. اهو ڀرجي پوء موٽندو. الحمدلله سرڪار ته مولا علي سائين جا به سردار آهن پر سرڪار به اسان جا مولا آهن. سرڪار فرمايو ته مان به مولا آهيان ته علي به کڻو علي به توهان جو مولا آهي. من ڪنت مولا سرڪار ني ڪيا بولا آخري ڳالهه من ڪنت مولا مان چوان من ڪنت مولا توهان چئو علي مولا من ڪنت مولا للڪار سان چئو من ڪنت مولا سرڪار ني ڪيا بولا علي مولا باز بلند علي مولا هٿن کي لهرايو علي مولا توهان جو آواز اچي علي مولا من ڪنت مولا سرڪار ني ڪيا بولا جس ڪا مين مولا اس ڪا علي مولا حيدر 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 نه تلوار جي ضرورت آ نه گولي جي ضرورت آ منافقن کي ڀڄائڻ. حيدر حيدر ڪرڻ جي ضرورت آ حيدر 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 حيدر. عزيز دوستو سڀاڻي اٺين بجي. درگاهه يا حسين آباد شريف ۾ ڪئمپ لڳندي جنهن ۾ ڪراچي کان ڊاڪٽر ايندا تمام غريبن مسڪينن جو علاج ٿيندو اهي براء مهرباني پهچي وڃن درگاهه شريف تي سڀاڻي اٺين بجي کان وري ٻئي ڏينهن آچر جي ڏينهن تائين ٻه ڏينهن اها ڪئمپ هلندي ۽ ڪراچي جا ڊاڪٽرن اوهان سڀئي غريب مسڪين اچو سڀني جي دوا.